هدي نظامكي شعبك جنعستو سومالي هذا العجيب بعض اللي قاعد هاي فراغ بند هذا أول مسجد للشيء جايو أنت بدل 70% العكتي أي الشباب قاعد يجرين ولا جوجي ولا ستوب جري بولي دور طبعا حسبي ضل كان كمان شغالين كرتو لكن ريجستريشن كلي هردعة هيا سالو سمي ودي دور شوين كمركز وديوان سمي أنا قررت هذا حسبي ده نحن نروح نتواصل شغالين شان صار نروح هم كسر شغالين نروح تي حالة أذك ولا غيابا أنا دور شد خوفي على كم من نقطة مستقبل ما رح كرتها بحمانة عن معها هدي الله دونه وناقنا لقى الشقية إلهي حقي صديق كأهاته وناقنا لقى الشقية وحي أي تبانا يينا لقى الدوية وحبا حق وكون فيكون حق إلهي بحبه معه أنا سأسكى النقطة مركا من معنا عايو مرد عايسو مرد عايو kulantii waan daawaday halkan waa telefishinka CBA ku soo dhawaada barnaamijka xogsiide oo hadahan kala aad ka daawatan muqaal baahiyaha CBA barnaamijka waxaa marti igu ah professor abdalla maxamed aadan salaamullah waa gudoomiyaha xisbiga minnimada waa gudoomiyaha xisbiga cadaalada iyo minnimada ee tir sidoo kale soo noqday amaba ahba gudoomiyaha qurba joogta Soomaaliyeed ee dalka dib ugu soo noqday inta badanna ku wacyigeliya dadka Soomaaliyeed ee ku nool dalka dibadiisa in ay dib ugu soo laabtaan xaaladda dalkana xog ogaal u ah shacabka Soomaaliyeed iyo siyaasadda hadba geediga meesha uu jiro waxaanu ka wareysan doonaa arrimaha ku saabsan shirka madasha wada tashiga qaran ee dhawaan ku soo gabagabeeyay magaalada Muqdisho lagana soo saaray war murtiyeed qodobo badan ka kooban haba ugu mugweynaaday arrimaha doorashooyinka qof iyo codka in dalka ay ka dhaceyso iyo sidoo kale arrinta doorashooyinka mideysan ee mar qura ka wada dhici doonto maamul goboleedyada ee sanadka soo aadan 2024 bishiisa Juun sida lagu xusay war murtiyeedkii ka soo baxay marka hore doktore ku soo dhawow telefishinka CBA marka xigana waad la socotay war murtiyeedkii ka soo baxay shirkii madasha wada tashiga qaran sidee baad u aragtay بسم الله الرحمن الرحيم مرك هوري تي في ان سي بي اي ما هذني مامل كيس اي ستاف كيس اي لما شغا هولو دينا ديسا غارهان اديغو عبد القادر وري عبد القادر وكاغا ما هذني مناصب دان اديغو عزيمتين رنتي سؤال شاد وغا سؤال مهيمة وانا رنتي عرين مدل سوغي جوابتك صابح دونتا شركة دورك معلومات سعودية وضطشيغا مضاشا وضطشيغا قرن marka runtii wuxuu ahaa runtii go'aan wanaagsan baa ka soo baxay oo madan ay aad u soo dhaweeyeen qodobadii ka soo baxay professore shirkaasi waxay dadka aad u hadal hayaan amaba maankooda wili ay ku hayaan arrimaha doorashooyinka qof iyo codka oo qof walba uu isweydiinayo Soomaaliya oo aan ognahay marxaladda ay ku jirto adna aad la socotid xog ogaal aad u tahay sidee Soomaaliya uga dhici kartaa doorasho qof iyo cod ah ما شاء الله وسؤال فعلا حقيقة دي وارون واحد مدة به سنان تا ابن الدرهدا ذلك صومرتي لقال يريدا كل سنة الدرهدا الشعب ككوجرتا إزجيجيت كما عمل قبل يدي ذا لحد ذا مرك قاري دولة فدرالكا وحيابها سمركي أي دتكو مسكح ذا أي إيفالويشن مركي كوسمين قيمين كوسمين سكوه العليان waxa uu soo baxay wax negatif ah uu soo baxay oo ay isleeyeen suurta galma ah marka riyadu marka riyooto riyadu marna been bay noqotaa marna run bay noqotaa marka in lagu riyoodo wax wanaagsan waxa lagu turjumaa inta badan in riyadu waxa lagu turjumaa dhinaca wanaaga waxaana la dhahaa waxa markaad riyooto waxa loo sheegtaa qof riyada iyo macnaheeda si loo fasiro yaqaana ama adigu wanaag kula raba ayaa loo sheegtaa riyada marka shan sano waan soo dhaafnay waxaan ugu jeedaa arrinta doorashooyinka waa arrin jirta dadku riyay u maleeyaan laakiin run bay noqonaysaa insha allah biidnillaahi alkariim waxaan taas marka daliil ugu dhigayaa shan sano oo la soo dhaafan waxaan ku soo jirnay haddana xisbiyada nahay 112 xisbi waa ka diiwaan gashan dalka waana wax xisbigan uu ka yahay number 9 ka yahay oo kamid yahay xisbiga madaxweynaha oo kamid yahay maxafidka dawladda maanta haysa rajaynayo marka nidaamka hadda soo baxay inuu dhaqan galo shan sano waxa lagu soo jiray in arrinta la dhaqaalajiyo dad badan bay ku adkayd 2022 waxay ahayd inay dhacdo doorasho qof iyo cod ah laakiin ma dhicin
ولا رجينا هنا يدعوا صابت لو رجينا وحي هيد قدي قدور شوين كقرن كي مذا حبنا حليميري مذا حذا كاهيد أي الله لو مذا هنا يدك ذلك دور شقليان مركا اسفهم در درت يا بوح حد عين أرين تي إذا يسعون ويسي حسبي إذا نخلص وين دره لقليي استو دحيا عبدن ودعي لكن نظام دورش أي صوبان لجان قدي دورشوينكا بايومتريك نظام لي هذا أو أد وخرش بدن أو وقت بدن أو دي بدن أو أبني جيس على كنترول كنو إسكير دي بدن إيو نوع لي هذا إن بروبورشنال ريبرسنتيشن أو سكان أد كوبان مركا أنا جورفنت حسبي هذا أنا أركاس أنا وسوي جيدني وحنا حلقة تو إن موديل كلي هذا بروبورشنال ريبرسنتيشن أو أحمد وحبون وخرج كير ووقت روح وحده سيم لي ريجستريشن فوت وهذه ما نسا وس عدي وانجلين وانا عضيني مركا حق دقالها حق أبنجا يو حق محمد هذا حق عداء معنا ترسبارنسيجا انت وسط هذا النوع مركا لقى في ريبا وحد وعوقه كا موضل خاص موضل آد معقول وآ خاصة من طبعا كن ومتقن عض وحالي هذا بتيشن ين سميني وين لا عود للسمين مركو حلقة بدل عيو حكامة السلام أوجد بني بحل وحنو قابن الله يرو نظام كاس عن حبني إنو دقن قرا لكن نسيب دره دولة دي جرتين ما دقن قيلين حسب برمان تجرينا ما دقن قيلين وسو جيت أنت نوع كلا واحد دعيبة دعيو دي بقول نقشة دي 1-0-1 أيو 5-0-1 وحي نوع كل بالله أركي أي من لقى تصاص دولة دي ما عند دولة ما نجرت أي دولة شذو كصاب حذي مركا een waa laga marmaan waa laga marmaan inay dhacdo doorasho qof iyo dalkan option kale ma haysto sidoo ay dawladda u sheegtay qasab madaxweynuhu u sheegay option kale ma jiro there is no way another option 4.5 wax la yiraahdo caalamka anagu baa laga arkaa model kaas anagu noo qaasiya waa wax nagu soo kordhay maalin maalmaha kamid taariikhda Soomaalida ku soo kordhay waa waxa la rajaynayna diiniyan iyo أي حقوق أحان بن آدم ما حق الدين تسلم مركز كبير صبا 0.5 خوف إرادة كديكتو هذه نعتبرها وان بانا هاي وحل قارن كرما ودقن آد واللي تحن دول مئة ضد بدن يكون دول ميين إن لقوا جورنا أي خصبتة مركز رنتي وحان سلاي هاي سيدو مدحوينها وشيء سيدي نظام كهدا ما مرقولة جديه وقولها وتشجع أي صوص عرين قوان كود وقعد و it must in laga guuro option kale uma yaala dalka kan dadkan waxay rabaan inay sidii bin aadanka u noolaadaan caalamka u nool yihiin ummada Soomaaliyeed u noolaato oo qofka muwaadinka Soomaaliga ee 17 jirka gaara ama 16 jir kolba sidii 18 baan rajaynayaa inay tahay qofka Soomaaliga inuu codkiisa dhiibto oo qofka uu arko uu dhiibto uu yiraahdo kan baan aaminsanahay qofka kan ayaan codkayga siinaya inuu yiraahdo qofka Soomaaliga laakiin in qof iska afduub lagu haysto oo aan hadhay sidaan anigu rabo samay ay iska noqoto wax socon kara ma intaasan kusoo dhowri soo doonsan ku soo jirnay lagu ma sii jiri kara madaxweynaha maanta joogina runtii khayr Allah siiyo wuxuu soo saaray wuxuu ka qudbadiisa maanta u dambeysay ku jirtay tan inay tahay meesha ugu dambeysay oo derbiga la soo taabtay option kale oo furan ma jiro aan ahayn qof iyo cod doorasho inay dhacdo 2026 waxay ku dhacaysaa nidaam ma jiraayo of course ma aha wax weyn ma aha ma taqaana balaayo ma dhacayso dalka maanta hal shay baa maanta furan dowladda maanta jirtana hal shay hor taala hal qodob baa horyaal wax kale horyaala ma arko arrinta deen caafinta iyo ma taqaana iyo maamul wanaag iyo waxyaabahaas markii laga soo tago deen caafinta ay muhiimadeeda leedahay dalkan maanta waxaa horyaala in dalka abni uu noqdo in nimanka qawaarishta dalka laga saaro dalka in nabad uu noqdo labadaas maamul gobol oo koonfur baalkii Hirshabeelle iyo Galmudug oo haddana rajaynayaa Galmudug inay the next 2 or 3 weeks ka bacdi iska soo dhamaato rajaynayaa Hirshabeellena wixii ka dhimnay saas oo kale ku soo dhamaan doonaan qaybteeda galbeedka ay idan soo dhamaan doonto ama koonfurtaan ay soo dhamaan doonto aan galbeed soo dhamaan doonto waxaan rajaynaynaa in bishan hadda June wixii loo gaar in Galmudug laga soo dhamaado amaba ka horba kadibna loo gudbo aan maxalada koonfur galbeed iyo Jubaland marka Cabdiqaadir waxaan isleeyahay dalkan maanta qof wax garad ah
شن توبن جركا إلى أنت دعوة وصر هسا وأني أنت قصر هسا بقى ما جرنا هسا وحواجب كوا إن لقى بقاطو سيد ذلك نبض ونقول لها ذلك هذو نبض نقول دورشة وعبا معها وحنا هرتا وارد أمني در باكلوا جرم جران nothing else هذا هو وجه دامة قلنا سمالان مرك أي بلابي سيد دورشة وقف عود خي بلابيين سخما بلابين مرك روح كش غيان أبني بيكش غيان أبني جاي سوين هدي أبني قال الصوغة دورشة وإيمانه سا مرك أنا محاسلة هي أركتي أنا أمسنا إن بدن يوافق سنت هاي هدي ذلك نبض والنقطة دورشة وايد عيسى وتهي دورشة إن لقبته وحول يرمعها سيد لسعتيد أما نقالها نقطة أما فهم كبول شذا حتى قيب أي كتا إن دتك قفك وفهم سيني هاي دورشة يعني قفي عتك يا قيبك صوماليا مركي آذ في ريسو أما قفك صوماليا تيروكوب أهان وحلقة يا بعضتك إني سم ترى أهان كوبنين وأخول أد وير مكولات هاي مركا هوشة بحدرة إن وقتها حكومة ده يمدح فيناها أي هستان صورة قل إن أي كهر جيلين كلام دورة شقة في عاد أو جودة هان دلكا ما شاء الله واحد عادي بس أقص وغادي أتصالحان واحد جد دام كعيدة ماذا مركات في رصة أنا عيدا مه لكن وقاعدة جرت ما جرت إن تليه أي وحيري عيدا مدي سؤال كون جاري كون عسكري أي وحيري بري صبحي ساعات مركي وقت عاستها وحال راع عسكري كسته إنه ما ذحك صوحر توار مرا جديدا أما كل واحد عاد واحد دون طبعا ما يلح إنه كصوحر تو ما قرر من ساعه مركان رجي إن عيدا كرك مذاها أي واحد هي وحيري كم ذا وحيري تالي سيدي ولي عكرتا كون قف اني مضح كصوحرة ميرح بوبر السبيحة مركز يولا ذو مضح هذا كصوحرة تاتك هذا كصوحرة تنوال بكيس وكصوحرني وحد يبن مجر مغرا يسا وانتا وجه ذا حداد في ريسو دورشة ذو قف يعود كورت الشعب كينا مانتا وابسلية لما مليون وحكا بضان اياد دي بدأ لا سدح مليون ماس لا مغرا هدانا قلدن مي بينا نفر مليون ليه كربا ودي بدو انه ونوشه ودلك وكم مقنطه وي اوغي هنا ويرنس كفلن باي هايستان سيده دور شو دعدو وي قانا ودلال دي بدو بيكا دور طورن قاربوات قاربا مضح نقضة دلك قده دلك قده جوه وشانت سنو لسو دافي حسبيال لغش غيني انا يا اكمي دهين وعي قلين كجرن اذا عادة انتاقنين ميرول بان كالين انتا سو بقولك حسبيا ميرول بإلا دقموين كي قوبلا دي ميرول بحفيزة كفري dadku way ogyihiin doorasho qof iyo cod yaa waxa ay tahay macnaheeda way yaqaanaan majority way yaqaanaan inta dhimana wax weyn ku qaadan mayso marka wacyi gelinta xageeda marka loo kaco doorasho qof iyo cod macnaheeda waa maxaa faa'iido ku jira marka noocaas loo kaco dadku way fahamsan yihiin inta dhimana waa la fahamsiin karaa dib aanu ma arko weyn dhinaca dhaqaalaha ay doonayaan xogaa dadku inay concern ka bixinayaan dhinaca dhaqaalahana insha Allah ayadoo waxaan rajaynaynaa in maartay dowladahan caalamkeenna caawiyo UN-ka kulli inay maartay garab masiin doona anagana aan wax la soo bixi doona muddadaas ayada dalkeena uu dhaqaalaha koror si koror imaan doono hadii nidaamkii shacabka ganacsatada Soomaaliyeed lacagii baad ee laga qaaday faraha badan hadda almost sida la sheegayo inta badan 70% lacagtii ay al-shabaab qaadan jireen waa la joojiyay waa la stop gareeyay dakad airport ee meelaha kala ganacsatada suuqyada ol waa lagala dagaalamay sida warbixinada dawladda meel walba ku cad wala la dagaalamay hadii markii lacagahaas la baajiyo oo dawladda anshuurta ay si fiican u daba gasho income fiican ba iman doona dakhli fiican ba iman doona dawladda nafteeda waxay noqon doontaa dawlad ka qayb qaadanaysa doorashada qaybteeda qaadan doonto oo qasnada dawladda lacag doorashada ku bix lagu bixinayo iman doonto oo soo geli doonto caalamkan waa kaalmeyn doona umaleen ma inay dib aan kala aan ka mudan doono dhinacaas saan anigu islaayo aniga aan aanu optimistic aanahay pessimistic ma yahayna hadii jira dhinaca wanaaga wax ka fiiriya marka rajadu mar walba inaad wanaaga rajaysaa haddii soo hormarsato ma dhici karto falsafad ahaan marka fiiriso culimada psychology waxay dhahan qofku ma dhici karo waxaan ma dhici karaan gabi ahaanba waxaan dhici karaan male anything can happen wax walba dhici karaan laakiin haddii aad ma dhici karaanba haddii soo hormariso waxa weey qofkaas waa qof moralkiis oo maartu wanaagsanayn bay dhahan oo aan wax improvement ma sameyn karo qofka isaga
وحمر مرين كرو مجانسة مركا إن وحنا مثلا مركا أحماس إن إسكس هلانان دونان وواحد تكنيكاليتي فرصة ما يوجد نظام يوباهن وإسك إيمانيان لكن قاعدة الجود أما فهم كجود أما جوانكا أي أصلها جوانك قايمت إلهي مهدس ما مقبلة دي دولة دي فدرالك أو إسكو وافقي وأنا أرى إن يسي عد بيانك هذا بنانك وكانن عدول بناء سود وهيسي وأرتي أن رنتي هوري لف رعن وأن لفلينين ولو دولة هرب أي ترى نحل جي دولة محمد عبد الله فرماجو ويري دولة دلك دور شقفي عضن كب كير جلنا ويرو دمعس وجري هذا مدغ جلين سبب جري درت هذا فح قاركود فهم كارم درتوت هذا وحنا سلاي هاي كعل علنتا مدحوين حسن شيخ محمود ويري أنا وتيرم كيجي لبعض وحنا بلقى سينا كتقو مدحوين كجو أنت وين مدحوين كجو نعطا وين لقى سكتقا وين وحب بريد ومد سوا مالي أي وكل شيء كان كرأب على وين وكتقا مركو حسن لي هاي وحنا سلاي هاي مر بهدي مدحويني مدح مالك سري سولا سلا عمل سوا نتر هذا دين مدحويني ولي هاي وح أوبشن كلام مجرى قاعدة دم بدورش لسوء إيمانه بطاطا ما مجرى أما فا أما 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 حكوا قالوا وركاس أو قاضوا أما هقاضي هذه كجرتا لكن أوبشن كلام مجرؤي مدحويني ذلك وصر هي ذلك عن حكم كيس عندك هاي أو شيء مسؤول ده أي سارنة ده وحول أي هاي أنكو أوبشن كلام ما هاي أن هين دورش قف عضة وقتها إسلا دورش هذا سامي لكم جودي كنا مدحوين حسن شق إن هو كم ده سياسيين تي أتك وقصور جيدي إن سوماليا إذا كنا عكرين دورش قف عض حلقي الحكومة دي مدحويني محا عبد الله فرمانجو أد أيو غسور شيدي إساق إيو سياسيين كلابا حد مقولاتها إن أقبلا يعني سياسيين تكلا إساق قربيه ستا سؤال أد قروح بضم وي سؤال شاس سؤال شاس عن كجوابيا وارون ويري مدحوينا حلقاس إساق يتيم كي لسعودي با ويكوات كي سنين دعينا صابتنا وحي أهيد تايم كل هاي ستي أياها very short time ها أد بو أجرا مالكي براهيم مصر كي هوري محا نكرا حسن علي خير وحلك وريجناي وحكرنا يد وحي ربا كدنا مدد دورشة الله قطل قالي وحي ربا كدنا وحلق قاري كري مجرين وحول برايس كل حي حسنين وحين هاي ان توانت لبسنا كهوري اما سد حسن كهر إن لبلا بدورش هذا أيه هيد أو لجود جرو أو حزبي ذي وح لمن الحبيب أيه أو ندعم كل هذا جو وحبل التوسي أيه سوري لكن نسيب دره لاست من هذا واحد عدد إن اللي راد باي أنا من سوينا دورش وقف في عضل عضل ودع ويس ما صوبته ما دعي كرت ما دعي كرت تحس مري أنا أوز نص بيني ماذا عن حسن إيو تيم كي وقتي على السعودي إن الريزنبل هو هيد دوداس أيه دود الريزنبل إن هيد لا فورتشن اللي هدا مدحونا وحوليه وحن بالله إن هذا ناو هدا بالله إن أبوليه مرة من إن هدا وأم كتر إنه وقتي على مناسبة هاي which is good هدا بالله إن the next two years هدي لا بالله لا بس إنه هدا كبعد هدي خوش لا جوزا أي سيس سنة كبعد لا بالله still وحن سنة وقت في عن هو حرب الوقت دقن جيرن كره مركو عسلي هو صورته قال سياسيين تكاد لو حكم ده عمر عبد الشهيد علي شماك رئيس زاره رئيس حكومة الصومالية محوشة إن أرنتها إن دنجارة لقلي يا حي إن سيدو كلا إن سياسيين كرأيه كهالطي وأرنتها إن كنت المامة إن صورة قل أي سنة حين بل سيدا أيجا سياسيين تاس محل هذا وحيري إن لوجا لدهابي لوجا markaas runi uu looga ma laho ana looga lagu dhaw markaas yir haa looga leeyda markaas aan la yiri looga hadda ta looba jooge soo ma garan waxaan ugu jeedaa siyaasiin maanta dalkan soo maamulay sida Umar Cabdirashid Cali Sharba arke oo kale oo of course root fan leh ma taqaana dadkii soo maamulay meelahi ay ugu tageen way ogyihiin dalkan sidoo ahaa maalmahay ka tageen xilka wareejinayeen dalkan wuxuu ahaa way ogyeen maanta meeshu maray way u jeedaan marka ma dhihi karaan maarto wax suurtagal ah ma aha ma dhihi karaan cid tiraado arintaas aniga waxaan u arkaa cid inaan dalkan hor u socdaan aan dooneyn inay yihiin baan u arkaa halkan in diladaas ay waa cabsi waa wari aan base lahayn waa cabsi aan raad lahayn wuxuu weynay raad leeyihiin
محمد كون نصبي نيسا دتك وينولي نشيل واد هيومن بين دتك واد ولي واسع عدن دتك وينولي همي بيليهن دولة دال كان حكومة يسين وحيلها دور شقف في عدن قبرينا good time والله هيسا عدو محمد نصبي نيسا مرك أوت صوب كدي جيسا مح ريزنا أوت هيسا nothing just إناد متغنى إناد ترى هذا مصور تقولي سون دود ونصمة يعني هو دتك النوع عصف مبديا محل دتك النوع عصف دور وعين وبستميستيك ودت هاد إيجار لين عن نيجاتيف وعكفيري بوزيتيف كان وعكفيرن مدة كلام مستقبل كحال وحال رجع إله إنه سلام كنا نقول لي رجالي أو نوش هاي إن مركز واحد رجعنا سعد وناك رجع صدر محمد صدر رجعين هل كان مركز كبر أنا تي في كان كبر أنا بلاي دعيسه هذي أنا وكله ودادين إترام إن شاء الله خير دعاية أني أذيع لبدي أن نروح مركز دتك عدكون عدت كنا مغلان كي قادنا وادقرنا يسا مركز رجعين تي مستقبل كي واحد إيمان يو بري واحد لعدون إله باكو شغله لكن ما أنتي نادو واحد رجع سو وناك رجع سام ما مدك أنا داركش إن هذا أمضوا أد سامهم هو دتك إن هذا وش يكتو وناك وش يكتو واحد وناك سو قتل ما طافع عن مركز هذا وناك قتل ما أنتو oo ad wanaag ah sheegtay aan ku dhorno abd qadir wanaag ah sheegay suuba kama jiraan goorma wanaag la gaaraya markaa adiga sheegay madan ka hor imaado un barer ku noqdo maxay hadda qofku wanaag hadduu san qayb ka noqon karin inuu iska aamuso faa'an markaa anigu mabdiiyan ma aaminsanay cidda maanta dhahayse nidaamkan maanta la soo bandhigay ma shaqeyn doono ma aaminsanay laakiin qofba arxiisu leeyahay yes هل كاسة وجود بيننا؟ إن قطبة ذكر الشركة صباح وحكون ترى إن دور شوي كدولة قبل زيادة. إن أديكو كور هيا إن ما ملاذ قارقود من دحلاوة كودي إن قبل قبيه هاي. قار إن تقول لما ذي لو وجود دري هذانا قبل قبيه هاي سجبا. إن أهين تاسي وحاجرة إن سياسيين هن سياسة له إن أديكو أنا دودي مدح كنقدان. usoo taagna una taagan ilaa hadda soo arintaasi xisad karo siyaasadeed oo dhalan karta ma maamul goboleedyada abd qadir waa mahadsan tahay qancinta qof han leh oo inuu xukun helo ama kursi ku fariisto raba hankiisa iyo shacabka rabitaankooda iyo mustaqbalkooda isma waafaqi karaan mar walba marka waxa la qiimeynayo waxay noqonayaan inta badan rabitaankooda لما قيمينا أنت يا ربيتان كذا لما قيمينا سياسيين تنا أنت بدن ربيتان كذا وربيتان دنا جارا يكفوشنيان أي ربان يكفوش ذا أنت بدن واحد دنت عام كفكرة ويريهين مركا أنا واحد سلاي خمت على أنت أيضا قاب كذا الله وجهي أو لقد جاي وسود وينيا وارن أدو وناسن وإن قفك مسؤول كم مدرسة شغي نفتي سنة لقن عيو هو الله كرامي هو سوي نفتي سنة متغنات أنا فراه لقي جلني oo mataqaan aan lagu xadgudbin wixii uu soo sameeyna lagu abaal mariyo haday wanaag yihiin iyo haday mataqaan ay xumaan yihiin ba umada qiimeynays laakiin nidaam ahaan ama systemka jira inuu in xogaa ixtiraam dawladeed uu jiro waa laga maarmaan marka waxaan u arkaa iyadoo meelo badan laga fiiriyay waqtiga doorashada ay dhici karto qofkan kursiga uu banayn karo hawsha hadda hor taala isaga naftiisa qof ahaan hankiisa meelaha uu ku ekaan karo waxa badan in laga fiiriyay oo jaanib badan laga fiiriyay dhici karto oo sides badan laga fiiriyay waxaan is leeyahay aad bay u qurux badan tahay 1 year extra oo doorashadan lagu qaban karo waxa had jirana dhib waxa qabi ah had jirana lagu dhameystiri karo dalkana amni lagu soo looga dhigi karo amniga lagu soo gi karo inay tahay isla jaan qaadis fiican oo isfaham ah oo runtii aad moodo oo maartay runtii lama filaynin dadku expectation ku kuma jirin waxa la filay kuma jirin natiijada soo baxday waa natiijo runtii breaking news dadku ku noqotay oo la la yaabo ajeeb ah oo qurux badan oo aniga aan isleeyo waa qurux badan tahay xaqiiqatan oo waa tahay adigoo eegaya marxaladda Soomaaliya ay ku sugan tahay iyo dadka Soomaaliyeed marka loo eego waxa aad ugu badan dhanka qabyaalada waxay dadka qarkood leeyihiin doorasho qof iyo cod in aysan Soomaaliya ka dhicin ma ka dhici karto laakiin natiijada ka soo baxday shirka ujeedka ugu weyn waa xukun kororsi ama muddo kororsi madaxda sare maadaama maamul goboleedyada hal sano loogu daray laba sano kale dheeraad ah ayaa soo socota
صحوي المقايب مني هنا أنه إلهي بن آدم بن قدقي إذا تكون هذا الكيسكو قرطان وحكو الكيسكو قرطان ماله قلوبتنا إله بعد على عضه قفك ولا لك أما مسؤولك أنا وح وكوه عندنا تقيمة سميمة لكن وح علوش يسكو جرينا أذو سيدي أذو دار عنا يا أذو هذا شو ووح لقو قرحون لقو قرحون يهي اسمي لي أرنت أسرحين أرنت ساعين هاي تهاي ده كان نوع سو فكري أنا فهمتي ما دد أنت بدن إسكو هاي كرا دد إسكو هاي كرا معها ودد دد كي إني مارتي كرا دقيان أيو فكر دو فكر دو فكر كو أم وغن كرو مركا اسمي لي أبسل إذا نوع سو ما أركو بدل كذا أنا وقاعد مثلا هاي تهاي حدو أيو شيكتي أنا ماشي واحد إسكو قرينا هاي تهاي لكن بدل كذا نوع أركا وارهن قبيالات ويدات كيان قبيال قبيل بيكسر ميسن تاي 4.5 كن في تدوا قبيل وقبيل لو ما بعنا حزبية ذا نفط هذا هذا ما قا حزبية على قد إيه لا بحزب لا بحزب very good أوكي مركا أوكي صد مركا عبد القادر هو وحنا من سنة هاي absolutely إن شركة سو قان كاسدات شركتي فكر كاسدات شركتي إنه صحيح هاي سيد لو ترجمي او نيجاتيف كاهنا اي تاي ميد قلدان واكرت او ان وح مذكرسي اي ثينك لكن وحا اوك مذكرسي ما مذكرسي واجر مذكرسي معني اسمها ميد او كروسي كلامها واتن وحول شان ان لقبتا ارنت لو هرجلنا لو هرجلنا لكن وحا اوغنها ايدو ان مذكرسي ان دهي دور شقف في عوده دلك ان لغا قبنين او حكم اسبدل او يحي يا حدنا مدخدي دلك وقتي قودي اسم كو قبنين يدو دورشة قفي عدا اي تهي وقتي صورة قلمة هاين او ليرا بارون فيري مانتا حديلا دو دورشة حالا قلمة عمر قبلات يدا ميد اي بل اولي مانتا اي ميد اي سند اولي مانتا اي ميد اي لح بلاد اولي مانتا يا دي اي حديلا دو كل قود اهلا بوضا قلو دورشة دو دي وقتي اللي قار ميد والبحق قلو وحا مشغول كل قول نقونا يوحا واي iska qabsi is jijid iyo doorasho qabid iyo bal awoodi kara iyo kan way kaas tit for tat farfar ku taag ayaa bilaabanaysa si marka walaahowgaas meesha ugu baxo oo shakigaas meesha ugu baxo oo isfaham loo helo isla jaanqaadis isla markaana uu noqdo deadline waqti go'an oo cayiman oo la yaqaano cid hadhow wax ka keenay kartaa jirin ninka waxa la soo noqday ninku digay kuma dilin kuma dilin waa digniin cad oo la hor dhigay maamul goboleedyada iyo cid kasta oo hawshaas ay qayb ka ahba in ay muddadaas markii la gaaray ka bacdi wax la soo qaadan kara aanay jirin taas waxay daliil hordhaca u noqonaysaa in doorasho qof cod ay dhici doonto ayay mataqaana prediction ay u tahay u noqonaysaa marka waxaan is leeyahay arrinka isaga absolutely waa very logical waa tahay in arrinta xisbiyada warmuseedka waxaa ka mid ahaa in madaxweynaha laba xisbi ay u tartamayaan dalkana xisbiya badan oo xisbiga cadaaladda iyo midnimada uu qayb ka yahay ayaa ka jira iyo xisbiya kale sidee xisbiyadaasi ay iyagana tartanka uga qayb galayaan ma waxaa la qabanayaa tartan guud oo xisaabta ah labada xisbi ee ugu tirada badan ma u tartamayso qaabkay waa su'aal fiican cabdiqaadir waa mahadsan tahay dalkan hadda waxaa registration pre-registration yacnaha registration-ka hordhaca ah ayaa la dhahay shahaadaan wada haysanaa oo shahaadooyin haysta 112 qof xilbi xisbi ayaa haysata marka in diiwaangelin labaad la sameeyo oo shahaado labaad la qaatana nidaamka ayay sheegaya oo dastuur xiliin xisbiyada xeer hoosaad iyo dastuur u gaar ah ayay leeyihiin dastuurka qaranka uu tilmaamayo qaabka xisbiyada ay u shaqeynayaan marka of course 112 xisbi dalkan kama shaqeyn karto laakiin registration kale hordhaca ayaa saa lagu sameeyay guddiga doorashooyinka markaas wada waana sameeyay annaga runtii hadaan xisbiyadana ahayn runtii waa soo shaqeynay shan sanaan waxaan ku soo shaqeynay runtii xaalad adag kharash fara badan iyo waqti fara badan baan gelinay gobollada ilaa lix gobol ayaa xisbi walba ugu yaraan qaar toddoba lix sideed magaranaysa iska diiwaangeliyeen xafiisya ka fureen oo magaranaysa wax badan howl badan oo fara badan oo aan hadda ka sheekeyn karin ayaa xisbi walba uu qabtay kulli aanu xisbigeenna shaqada aan qabanay ma sahlanayn ilaa lix gobol baan xafiisya ka furnay saddexaan oo dhineyd oo mid baan markaasi noo dhadhowaa labada kale waxoogaa waqti bay naga qaadan lahayd kharash fara badan oo aan la sheegi karin baan nagu baxay marka waxaan is leeyahay
حسبي راسي دتكو حي الهايين وحال صورنا وحي نغنيان دلالا يسوتك اي نغنيان والسوتك يا جروبس معنا دور حسبي تطبع وحي داهي مالك افر حسبي وغوين ان دالك الله سمية اي على غيابا او افر جروب لنغضاء حسبي ذا يسوتك افر حسب افر حسبي وغوين اي صباحان هذا افر تساوق هذا تو وأفرتي فور بونتي ويقولي استيل قبيل بين لغة الجلسة مركا أنا ومبدأ دت كسور جدا كم ذها وحفو أفر حزبنا دل كان عن لص وقاعدي كن وأي تاي بربر كله إيمان كرا ورنا قبيل هدول لغة الجل كرا وحن بريفير جريني لبا إلى صدح ولي بس صدح بان أنا ورنتي أد عن عن إيش وجهي إن صدح حزب دل كان كسب عن لكن هذا فورتشنال لبا على سوق أمي نظام كهذا وكل هجان كا وصوص عارين اللي بحس بدل كل يشوا ووحونا سووي وحلاج جورا مركا 4.5 كا بعض بعاية لبا قبيل مجر صومالي لبا قبيل ما مركا صومالي لبا قبيل وكب بضنته مركا قبيل كا ماشي كا بعاية لبا داسي على مدى أي وطن وحياة نقولنا يسا إن صومالي نمو كصورورته وقفل بحزبه وآذه يتجيسا مركا وعرف فيعن لا حزب وين ودلك يالانيا لا بس حزب أنا نقولنا لا بس حزب ودلك كتر تما كو إلا بنا كلا جلا مركا إن بس ده اسمه باور شيرينج وكو إيمانية مركا وسود وين يرد أديات وطيب إن سعد سؤال دن وحافر مايا شركة برلمان كأما برلمان كصوماليا إن سيد الله صعدها إن وحجري جدي كثير سن قلها شعب كي برلمان ك لوح الساري إن دي بيجس أخو سميان إن قضوا بكثير سن أما كم ده دستور ك كمل جار ك قضوا بضاعة سيجارة بحدي رد أسارة يان أهلها إن مدحيلات كهي أدها إن لجو كردي سنة أما شن سنة أو بوحدة سيسمان وقتها أي أوضة لمستان إن أرنتها سكورة سيارة كتار هاي ذا دولة ده إنستوشن ده دلك نظام كا أي كوش قاين يعني تايم كا أي الحان يعني أنا ما جهرنا يكون تقاب كوا أنا ما مركل إنستوشن اللي ليه ما حلو الجيدا ما قاله وزير ده لول الجيدا ما برلمان كيو متقن لبضة برلمان بلوغ الجيدا هدي أي هين فلنتي إيو شرع دجنتي إيو هدي أي هين ونوع أصله وضع طبعا و و و لو بهي إن إصلاح جان قاعد كران ما مرقوب له جدي أي وضع شقين كران بي وقت جو عن أي وضع يشان ووح في عن ووح وقت دمانة وجو عن وكل حرد لهين مركا حوا اسكت حيا عبدا بجري اول هره او هاي ان يقولون وقت هذا سوا قابت قولون اي سي سعودان وحال نوع عسى جري او حوا درين نوع عسى مرب اللي قد واجن جري هدي هذا اللي سلقرته او قد قاس اي سو ساران ان متقانا وقت قاس لو كرديو سيدا هذا با لو كردين دين عاكالي ماشي دور شو ينكي شان تصال اللي قد قايو ان اما ملقو بلا جدا ان معناها وخرنت وارهم في عن او هدي أي بوعد إذا وحيل يعني مجرت ومن وقت يوم بالو وقت هدي لكورين الشقوم بالو قبنا يوحك ولا قبنا يملا مركب حاس لا يعني كل اللي أرك دوانة وحك صوب عن هذا أرجع وين مس ما ينكره لكن أصلاً أص أي وضع شقين أم وجد كورن لقى لي أي وضع شقين سيدي اللود سيدي دك وضع شقين فهم لو وضع هي السله لها أم سولج جان قاعد العين أيضاً دولد وقت وضع معناها سوسن أقاب إنه هدو وحق بيقول نقولين حديد درين نوع عسى هي وفاء عنده ووح معقولة مركا وح ما نيجاتيف وين هذا كمان بيحن كراني وحقيقة أنا تصيدة وما صدق إن دور الشد قف في عدك هدي عن كسر الله بنا إن دولة دلال أي حد وضع وديجان ده مركا لو هول قلا ده كسر ده إن ديجان ده سنسيده مدحينا هالشيء إن ضدك عدك هذا هدي بن دوران قف في عدا إن مركا لو سومالي شعب صومالي ده جو إن يجونا وحي أمسيهن إن أيهن دولة قارة سيدا يا أرين تودا دولة أوجي دونتا نعم دور شد إيمان دونتا ما تقال إيسا دقن كشو إيمان دونتا وحد أكتها إن مدحوينه وإرقي ومقعابي قارة
أرنتا سومالان وكسو شقية إسفهم إن لحيلو وحي تبشع ويقبعنا سيد اللوغة مارتقى غنعين لها لغا شقية كشقية مركا حفيز كاس أيا أدمود دا إن هذا شقين دونه ووقت في عنه وهايستو مدى لفيلة دور شدو قفو عدين اي دعضة كهور لفيلة إن وحبضان اي صور لماذا وحان اسلها أرمي حوغة أتكاتا أو علاش كينتا أنا وأرتي ذي شخصي وأسلها أي دات كاسي ولا لين في سومالان أي أي عبش دور سيد دايره تو أو جيد أنكو جيد أي سين نقطة لكن مدحوين هذا الكيسي مدحوين حسن الشيخ هذا الكيسي وحكو جرتي إن وضجرك أمضة أما دل كان اسكو حينتيس من نمذيسة كوفري وقوي دل كان هو وقوي يكوفر لباس وقيب سنية صدح ما أفر ما عشان ما ولبا ما لبا قبل أو لبا قميستي كحروبي أو يسو تغي باي حيان لبا داس ما عمل يسو تغي أما لبا داس قبل يسو تغي أحد قبل مقيني هاي إن أنو قبل كاسي بتاتا ما ماشي كبه دونين أو وضجركي من نمذي أمد الصومالي أي سيدي إذا حان دونت لغانا شقين دون وح الله وحي عقبضاء أو كجرة حد دحذو ذا كجرة لحلين دونه مدحوينو أرين تاسو كوات كيستي مركا وحان سلاي هاي تاسا أدو قروح بضان إنه داقن قشو إرقي بان الله مقا عابي إرقي قاس إيو تيم كلا شقين دونا نكسوين إنه مارتي فعل أرغان فكر كمدحوينو وصو جيدي أو أحد مقا عابي استني كاس لما عابي أو ديقا أو رنتي أنا سلاي هاي دبان سودو وهيين ولو مالا بضان مارتي إنو مرمرا أي قسم نغن دونتو سهلنا شق سهلنا ما هذا نحن سلية رنتي رجوينا لقليه هاي مركا إن ولا غيابا إن هي دور شد خفي على كم من نقطة مستقبل ورح كرتها وحمانا عن معها هدي الله دونه ونأجنا لقى الشقية إلهي حقي صديق كأهاتو ونأجنا لقى الشقية وحي أي تبانا يينا لقى الدوي وحب حق او وحب كون فيكون حق الهي بحبكم معه يعني ساسك النقط مركا ما معنا عايو ما دعيس ما دعايو ان شاء الله والى الطه وهي لا تاين هي دعي دونت ومن ما اي سي جري دونت ها دور شقو في غدا ها هذا انت بك قيب قادم دور ها ها ما حد ديداي ما حد ديداي هذه اللي صلاه قرتبه هذا ما حد دعي دونت ما حصل بحي ما حي نقونيسا باور شيرينك ام ام نظام استراكشر كدوله دي ايمان دونت مخاين نقن اسا مدحوينه اي مدحوينه كغان محمد لغا ساري رئيس وزاره مش لغا ساري لبدا شي من نقنيان ميدي قادنيان اما مدحوينه اخي قادنيان اما برايم مينستر اي قادنيان دلكن وا دلكي دتكن وا دتكي سمبل از ذات هدي ايو واخ كلو انت دافسيسن دونيان أرجع قال لهم مقع أبي تيم كلا شقين دونه أيا لقى ورسوا يا ورك كيني دون واحد تعرف دافس هذه الدنيا هذه ربان لكن وحي لبه جاري إن لقى دويو باور شير إن أي هلان دبا أو دستوريا وهدو أن مجدل هين تبين هاي قناعة نقول نسامرك إن أرجع تبشر أي سومالي لان قبته وكأدن إن دولة فدرالة أما دولة دي سومالي أي دبات أوجستي ان شعبك iyo ان maamulka ان Soomaaliland ay aad u tabanayaan laakiin arintan kale ee doorashooyinka soo arin kale ma noqonaysa in ay adana si daba dheeraato ma dib waa dibkii waa dhacay dibkii dhacay hore uu dhacay oo walaalayn sheegteen waa dhacay oo waa laga garaabay oo cid dhahayso dib idin ma gaarin ma jiro waana waqti dheer ba ka soo wareegay dib badan ba ka dambeeyay umada Soomaalida dhama isku baabaaday koofurta nafteeda baaba ka dhacay ilaaha dawladda diifteeda ay ay si muuqata marka een garawsho badan ayuu nafsooda xagooda laga filayaa oo arinkaas ku saabsan inay ka garaabaan oo dhahan nacam dibkina gaari dibba ka dambay fara badan hadii nalo garaabayo nalo leeyahay war dibkiidan gaari waa ka xuna walaalayaal annaguna inaa intaa ka bacday si hadal hayno wax seen soo sameeyayso lama arko inay dhahan ba xagooda laga filayaa insha Allah bidin laahil kariim een doorashadana waa doorasho caam ay noqon doontaa markii la isku afgarto oo faham u yimaado oo nasri ilaahay keeno
ودتك قلوبته إلهي يسوع توسيو وما قرنا سا أي جرا وشبه حيان أي جنفت هذا إسلام كان اللهور يقول يلا ورتلي عدين ترى ذا قيبات كل ذي قيبات كتير ضل كان وهل ضل هكلا جويننا وحامنا فعات كيلو من وفي ليه بيه هذا كده بين الدستور كاس عن كوا ذا رغمنا أو قيب شيء من الدستور كاس نوق نوق هاي شال هذا أي واحد سين نوقذين ولا أي سهل أتوح كوب أو جلاتين ما أنت وحكلا وحامك على كلا قرنا يا A B C D تحس من كل رغمنا ولا لي السود وهذا ما أنت ما قانك قيب قانك قات عادم إيفن وحلاقي واحد إن لا دوا بحتى مدعوين هذا قات واحد يبى ملا كفرت كوف حجينها قاطة عادم مدعوينها قاطة تعرف أنت عقوق العيسان أهلا وسهلا لكن هذه وحصولنا أي جديدان ما قرن كرو مركا ما شاء الله صار ما قرن كرو مركا ما قرن كرو ما هي ما قرن كرو ما قرن كرو وثا بنت لنا دي عاد اكتيد الدرشة دوان كان عضي ودي جانو ان دي جاري الا صدن دي جان قولت دي جان هالكاس دورشو دو ده كان عضي ام حزبية ان مركا لقر خيبه سدح دقمو أو نقال له بل إيان كورن دورشة سكت على أنا ورا نقول هذا لي أنت دورشة ده يعني كورة أيان وحي بريدكشن أنك بعي طلع عم أرك تكبعي نقول لك سعيد عبد الله السمادي يو قاركود يو سياسيين تي قاركودنا ربو لنا رنتي وكهلن نينا نظام كاس إن لقال أنا هن بتاتا ببركورو لجوجي كوفي عنيت بس وكنا قاعدين وهو قاعد صدين دور شاف بعضه شعب كريب لا وشعب وناسن ورنت أني عن واتجي ودور مرادان تجي إلى عشان بقوله كيلومتر رول أيام مري أو from بوساسو from جرو تو بوساسا دكت كده قام كودي وانا كودي وان أركي ده دجن وحضاري أو هذا البحر أو ده ما أعرف مدني أو دخل وناسن أو أنا هين ده violence أنا هينه أي سو أركي رنتي أكو أركي ده من كوضة له ونقلة دولة نمدنا سفهم كو كوفي عن معناها أمر كلا قاعد شذن كوفي عن مركو قام في عن بيوباهين ده كاس ماشي كل نور يا بلهم كل نور بيوباهين وقام في عن وده عدوه وقر صورة وعن مارتي كوي أكانن سيركل يرام كوي أكانن من طول إلى قبل إلى عاصمة متقنا ما قرنا سو قر صورة كرا مركب من موقعين وتوشى بدنا كجيرت على انتها سيدا مركب دورشة هذا دعدي انت هاد كل يدك وسوي عضيان واركيني لكن بارش على هيد دورشة بارش على هيد دورشة دورشة لودين هي معين دورشة كم قنت عاصمة ده ما هذا مملك اي كم قنت ودورشة بارش على وين رنت دينا عوي وحل دينا عم ليه كرا ولو دتك عضي ادو بدين ورنت انا ربنا انا كواحد قدبه وانا احترام هاي رنتي عدكو انا احترام هاي ورالين هذا أنا رنتي إن ما ده يذكر دورشة بقول كي بقول لو قول يستي بدلان كده عادي وده ما يسترنا ده عادي ما ده يذكر وهاي قبل قبل دي إن برهم شيء إن سو قرني إن جودهان محيط هاي فرينت عاد ودرس ما ده حد الدولة ده إن ما ملقو بلا جدة يا شعب كصومالي بسم الله الرحمن الرحيم مركلة ولا الكي هذا ذلك ذلك هذا وما سنتهي عبد القادر إلهي كبركيو أيوة سؤال في عن وحيره وحاله إلى حد كور قصيرا دحر عنيها رهب الدين قاتي حل أبار نوعي هيت مركا وحير ولا أبار باي هاي سي دينها اللي يسيو دين تبع لسي ورما بحنا سابع لي وحن بحن دون أبير مركو ربدو وبرواق الله جاره وهي هي بالي ردين تي سي مدك هدي برواق كبعد داي برواق على قلي صاحب كايسو برواق ذكو ده جرو وواق له وبرت ككو رئيسه مبض ككو رئيسه أي الله دول تجوا على ردين تي مدة دوارت أسواق هذا كان وحيل ورون دين واقبا لكن مير مير مجرو مير عندين كبحية ما هي واقع مير لهلو الله نجار سيدي مركو عبارة هي صدر مير الآن بقول دار سوما برواق دي بقول بكم مير بيارة مركو حن لي هاي وحن وجه ذا مير بان أباهنا سومالي مير بي أباهن تينا هشو مير كذا نوح كجرا أمني وحكرا وكجرا لما أركو
شعبك الصوماليات دولة الصوماليات مامور قوليات ديال الصوماليات كل وحان ليه ورمير هلا ومير كين وحاد كرها يسانينا دا ابن هشام أبني وحان اهين يعني لغا شقين مركي أبني اللي هلا ايا وحكرو لن اي ايماني يعني. كل شيء وحالينا كفون احد باس كفوقتي وحرنا وحاس كفوقتي ابني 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 دل كان هدي خواريش لغا حريو صومالي وحرودي ميرنا ويها شيء برواقنا ويها جارتي مركو حان لغا جاتو قدا صومالي وانا اسوه شا ديب اسوه شا هم دوضو هكو مدوضو قواريش تي ولادك على مدهي وحان راعنيا لنا عشعبك صومالي باق قود ويكاس maamul goboleedada maamul goboleedada waxaan leeyahay tit for tat waxaan leeyahay far far ku taag meesha ayna keentay waxaan soo maraysaa wad garanaysan maanta go'aankaas aad qaadateen meel mariya maamul kastaana gobolka meesha uu xukumo deegaankiisa deegaanadiisa sidoo qawaarish ugu xoreen lahaa falankeeda ha qabto wax kale isoo ku mashquulin taas maamul goboleedada aan leeyahay dawladda federaalka waxaan leeyahay oo madaxweynaha u horeeyo قوانك عيد قارتين وهوقانك قرانك أدمانت تهين قوانك عيد قارتين مدح وين إيو برايم منستر إيو قدومي بارلمان إيو أقل سر انتبا وحان لايا هي مدح وين قوانك عيد قارتين هدا تهين دولة فدرالك إن دل كان قواريت لغو حكو لغو حريو كو لابا سدع أفرشان إن وحكا سوا النمبر كسوا كو أيضو كب من بلو إلا دمات كو ما نيسا وحصو راعدون وعدالة إن لهر عدالة دنا أمني كوري مانا أمني جنا عدالة كمي ما نيسا أمني قاسي مدح وين سيد لو ميل مرين لها أو دل كان قواريت فيس توجي لو جود جلي لها أو لو حرين لها وين فلان كهذا اللي قبطها وين أد أرنتها كسر نقطين وين أرنتها أين دبعين وين أرن كاس أنا وفش المن وين أرن كحوق الله صار وقت طبعا أيضا لقى حر مري كو محمد كل هذا دين عفنتي دين عفنتي هو شيء مهم أو دقن مارت لقاليه إنها دو أو حبضنا أنا هلي كرنو سيدا دولدو بعيشاكتي أما أقولوين كرنا دقالها كوش قدر سيدا وزارة المالية دي بنك الدحية كل ميلو بقى دادك هولاس كوش قدر أي ميلا بضن كشاكين دين عفنتو حي نوطا برايورتو وين بينو لهذا مركا انتاس أيضا ما تغانا حوق اللي سارو اتكستو أرن تاس عقبات كل نقطنا لين علاقة النقضة اتكستو أو أرن كاك لين عاك نقط داني باك مذاها دين عفنتو لين عاك النقضة ونصيب درهو وانا سيب دره واو عيب ووح لغا حشوضة ووح متان لغا حماضة ووح عن الفلين مسؤول صوماليات وده هاي دل كيري دين تين لغا عفية مرة فوضا سيب وفاني دين تان مبوغي ملاي ادي انا قبو مو دين تاني مؤنين ادي مؤنين ادي مؤنين ادي دين تو مقا عقالان كصومالي لغو سوق ادي ميرا بضن بينو كوبا حسابه وبضن بينو بعضي سي individual ان لو محسابن كاري سي مامل قبلات قار انا لو محسابن كاري ووح عام مركا اتكستو ارنتا كورتي مادة ان سي وضا جرى لوغا هرتغو دين عفنت اتكستو وكهرت ماذا ان سي ولا جرأة انت كلاي كهرت قام ويلا نو كاي يلي مين تاسنا تاسنا نسو جيدنيا ان شاء الله وحن رجعيننا صوماليا ودب لغو هذا استاكت مركلة ابني امانة هشو وحرو مرد قالنا قارتو بإذن الله الكريم هذا ما سوى تعبد غادر ودان داود اللي انت سيانكو سوى قوين يا برامش كي حوك سيدي كلاسواتين تلفيشي كسي بي اي نسيدا داوني سيمبا برامشك وحا مرتي إيقو أحا برفسور عبد الله محمد آدم سلام الله قدوميها حزبك عدالة دا يمن نمضا مرنا يحي قدوميها قرب جوكتا صوماليا إيه دالك ديب وصوم قضي حقالنا وحا أرمها صوماليا حانو كوري سينا إن أرمها دورو شوينكا إيو سيدو كلا ورمورتيدك كصب حياي إن شركة قرح وضا تشكي قران آدبان كاقمحد علي ياك قيب قالك برامشك لاقش مرسبا تاسيو أهم قوب وديار أهم نوم بعد جيدة كده دول اللو قبطوة تشير برحنتا أي سوكادا لاقش مرسبا